شكرا سي سراق. نقول لك شكرا وبعد عاود تفضل، على بالي باقي بعد هذا ال programme تاعك كاع، تفضل. Si Ali, en tant que candidat, si on continue comme ça, je suis sûr que vous allez avoir une autre maladie. نعم. Si on continue comme ça, je suis sûr que vous allez être كيما يقول لك dérangé par une autre maladie. ربي ان شاء الله يشافيك خويا. عاد سرع عليك وعليه. Bon، أنا متعود على الخطابات الارتجالية في حياتي، ربما هذه ثاني مرة أن أجد أمامي ورقة.